سونيا پبلڪ اسڪول جي شاگردن، استادن ۽ منهنجن سڀني دوستن کي السلام عليڪم يا علي مدد حق موجود جيئي سنڌ جيئي لطيف. مرشد لطيف جو پيغام ثقافتي حوالي ساڻ هونء ته مرشد لطيف جو ڪلام سڀ ئي اسان جي لاء ثقافت آهي پر اجرڪ کي اجرڪ جي شان کي مرشد لطيف زنده رکندي ۽ امر رکندي چيو آهي ته رچي جي ريٽو ٿيا ڪين اٻاٽجن اوء کنڀ نه کاري ان کي جي هالاري هوء توڙي ڌوٻي ڌوء ته به لالي لهي نه ان جي. اڄ ثقافتي ڏهاڙي جي سڄي سنڌ ڄڻ سينگارجي آئي آ. سڀئي ننڍڙا سنڌي نوجوان سڀ سنڌ سينگارجي آئي آ. مرشد لطيف جون سٽون ڪندس سڀني جي نام ته الله جنگ جيئن. اجهي جنهن جي گهاريان، الا جهوڳ جيئن، اجهي جني گهاريان، شال نه سڪي ويئري، جيان پيء پيئن، مرڪڻ وکڙين، تو ڏٺي مون سک ٿئي. جيئن سي سنگهار، اجهي جني گهاريان، مان نه لهنم سار، وچ ونهين ڏينهڙي. مرشد لطيف جو ڪلام. ۽ ننڍڙن شاگردن ۽ اسان سڀني جي لاء سکڻ جي تعليم هوء ته جيڪو بيت ڀانئياسين آهي تون آهين ڏيئو من لائين پريان سندي پار ڏي اکر پڙهه الف جو ٻيا ورق سڀ وسار اندر تون اجار پنا پڙهندي ڪيترا پڙهڻ ته پرائيج نه ته پڙهڻ آهي مذاق سبق سپيريان جي اندر ڪيم اوطاق، پردو رکج پاڪ، آئون حرف نه ڄاڻان هيڪڙو. پڙهيو پڙهي جا، سبق انهي سور جو، ميم رکجانء من ۾، الف تنهن اڳيان، چتا چوري جا، اها لات لطيف چئي. سا سٽ ساريائون، الف جنهن جي اڳ ۾، لا مقصود في الدارين الا هو، ان پر اتائون، سڳر سوٺائو، ٿيا رسيلا رحمان کي. مرشد لطيف جيڪو پيغام اسان کي امن ۽ ڀائيچاري جو ڏنو آهي، ڪجهه لفظ، ڪجهه بيت انهي جي حوالي سان به آئون چوندس ته هو چون ۽ تون نه چئو، واتئون ورائي ويڻ. سڀني سين سيد چئي، من ماري ڪر ميڻ، کانڌ وڏائي کيڻ، ڪيني منجهان ڪين ٿئي. ته دوستو پاڻ کي ڪنهن نفرتون، حسد، ساڙ، ڪينا، بغض ڪڍي ايڪو ۽ محبت ۽ ڀائيچاري ۾ رهڻو آهي جيئن اسان جي سنڌ ڌرتي هزارها سالن کان ڪري محبت ۽ ڀائيچاري ۾ پئي اچي. ڪجهه ماروي جا بيت هونء ته مرشد لطيف سرڪار جا رسالو سڄو اسان جي لاء مقدس ڪتاب آهي پر ماروئن جي محبت ۽ وطن جي حب جي لاء ڪجهه مارويء مان آئون بيت پڙهندس ته جڏهن ڪريان روح پيدا ڪيا الله سائين انهي ڏينهن کان ڪري پڇئين منهنجو من مارو نه ٿي ويو. الست بربڪم جڏهن ڪن پيو قالو بلا قلب سين تڏهن تت چيو تنهن وير ڪيوم وچن ويڙهي جن سان. چئي ڪن فيڪون جڏهن خلقيا روح خدا گڏ جت گذران هو جڙ لڳي تي جاء مون توئين سي آء اها ساڃاهه سپري جڏهن ڪن فيڪون چئي. من ڪڏا ڪنوار چئي فيڪون فدا ڪري ڪهي آئين سي ڪون تعظيما تمام ڪري پوء پکاريائين ڀو مارو تيان مون ڀينر ڀاڱي آيو نه ڪا ڪن فيڪون هئي نه ڪا هونگ نه هو سڄڻ انهيء ساعت ۾ ڀيٽي ڏٺوسون مون تن تڏاڪون ملي ملاقات ڪئي. نه ڪا ڪن فيڪون هئي، نه ڪا مورت ماهه، نه ڪو سڌ ثواب جي، نه ڪو غرض گناهه، هيڪائي هيڪ هئي، وحدانيت واهه، اکين ۽ ارواح، اها ساڃاهه سپري. نه ڪا ڪن فيڪون هئي، نه ڪو لڱ لحم، بنيو نه هو بت ۾، اڃا ڪي آدم، مون توئين سين سڱ، اها ساڃاهه سپري. جيئي لطيف.